هلو ها ڀاء خير آ نه. ها ها ڪندو ڇا تهان ڇا ڪندو تهان مان ڪو تهان کان ڊڄان ٿو ڇا تهان جي ڀيڻ تي عاشق آهيان ڇا ڪندو اچو مان شاهجهان پارڪ تي بيٺو آهيان اچو ڦڪا ڪپڙا پاتل آهن مون کي رومال هٿ ۾ آ ها ها ڪارو ڪارو سينڊل آ مون کي ڇا ڪندو تهان ڪندو ڇا. اڙي ڀاء ڪير آ يار تون منهنجا پار پتا ڇو ٿو ڏيس. بابا هي اسان جو گهرو مسئلو آ تون ٻه منٽ چپ ڪر ڪندو ڇا روز فون مان ڪندو آ توهان جي گهر ۾ مان ڪندو عاشق آ نه توهان جي ڀيڻ ته توهان مون کي ڇا ڪندو ڦڪا ڪپڙا پاتل آهن ڪارو سينڊل آ مون کي اڙي ڀاء اچو. توکي ته اڇا ڪپڙا آهن ڇو ٿو خوار ڪرين مون کي. بابا اسان جو گهرو مسئلو آ اسان جو گهرو مسئلو آ توکي مان ناهيان تون وچ تي ڇو ٿو ڳالهائين ها اچ اچ وڙهندو وڙهو اچو ڊڄان ٿو ڇا رومال آ ڪلهي تي رومال منهنجي ڪلهي تي آ. اڙي ڀاء هيڏي اوئي تون مون کي مارائيندين ڇا؟ ڇا آهي؟ بابا اسان جو گهرو مسئلو آ توهان سان ناهيو بابا هي اسان جو پنهنجو ذاتي مسئلو آ توکي ڪير آ؟ توکي هي منهنجا ڪپڙا سڀ پار پتا منهنجا ٿوري اڙي بابا تنهنجو بابا تون اچ نه اچ نه ڊڄين ٿو يا اچ پنج ڄڻا وٺي اچ ها رومال هٿ ۾ آ منهنجي ڪارو سينڊل آ. اڙي معتبر هل معتبر ڪندو ڇا بيٺو آهن شاهجهان پارڪ تي ڪندو ڇا ڦڪا ڪپڙا پاتل آهن ڪاٽن جا ڪاٽن جا ڦڪا ڪپڙا پاتل آهن رومال ڪلهي تي رکيو اٿم همل همل رومال ڪلهي تي رکيو اٿم. اڙي با منهنجا ٻار پتا ڇو ٿا ڏين تون مون کي مارائيندين ڇا اڙي بابا اسان جو گهرو مسئلو آهي يار موبائل مان هٿ ڪڍ گهرو مسئلو آهي اسان جو مون کي مارائيندين. اڙي چريو آهين ڇا گهرو مسئلو آهي اسان جو يار. گهرو مسئلو آهي بابا منهنجو ٻار پتا ڇو ٿو ڏين اڙي ڪارا سنگل مون کي آهن ڦيڪا ڪپڙا ۽ رومال مون کي آهن توکي ته اڇا آهن. يار تون وچ ۾ اسان گهر جي مسئلي جي وچ ۾ ڇو ٿو اچين اسان تنهنجي گهر جي وچ ۾ ڳالهائيندا آهيون تنهنجي گهر جو اسان گهر جو مسئلو آهي نه. تنهنجي گهر جو مسئلو ته هوڏي وڃي ڳالهايو نه ڀاء. هوڏي ڀلا ڇا هل ادا اڙي آهيو اچو نه جوان هو اچو نه ها ٻڌايو مان ڪاٽن جو وڳو آ ڦڪو وڳو مونکي پاتل آ جوان هو نه اچو نه. مان وڃان يار هي مونکي پاتر هڻائيندو منهنجي خيال ۾. الائي ڇا ٿو سمجهي پاڻ کي ها. اي سويل چئين پئي ته بيلنس ڪونهي ۽ هن مهل جو ڪلاڪن جا ڪلاڪ موبائل تي پئي ٿو ڳالهائين دماغ خراب اٿئي ڇا. اڙي بيلنس ڪونهي ها. واندا هتي اچي ڇوڪرين سان ڪچهري پيا ڪن ٿورو مڙئي ڊپ ڏنومانس ڏس ڪيئن ڀڄي ويو. ها.